للذين أحسنوا الحسنى وزيادة ولا يرهق وجوههم قتر ولا ذلة أولئك أصحاب الجنة هم فيها خالدون۔ آ کساں کہ جوانیں کار کتا، آیانی واسطہ وشی ہست و دگہ زیادہی، و آیانی دیما سیاہی و رزوائی نپوشیت، ہمش انت بہشتی، آئی تہا پہ بن پشت کپنت۔ چہ حسنی ءَ مراد جنت دائمی نعمتاں کہ مؤمناں رسنت، و زیادہ اشی تفسیر حدیث تہا ہمے بیان بتگ کہ جنت تہا اللہ پاک وتی مبارکیں دیدار ءَ نصیب کنت کہ آ چہ جنت دراہیں نعمتاں مستریں۔ صحیح مسلم، کتاب الایمان، باب اثبات رؤیت المؤمنین لربہم۔ و دگہ بازیں حدیثانی تہا ہمے تفسیر بیان بتگ کہ چہ اے گیشین ءَ مراد اللہ ءِ دیدار انت کہ آ تہنا جنتیاں نصیب بیت۔